À l'occasion de son 30e anniversaire, Alarm Hebdo a décidé d'offrir à ses lecteurs une nouvelle édition numérique sous le nom d'Alarm Info. Un service d'information avec une couverture quotidienne spécialisée et détaillée de l'actualité. Le rêve est devenu réalité. Nous sommes fiers d'annoncer aujourd'hui le lancement de notre nouvelle plateforme électronique Alarm Info, un nouveau média d'information et d'actualité à 100% digital. Alarm Info est un site web en langue française et une fenêtre pour l'Égypte sur le monde extérieur, notamment francophone. Il est basé sur trois principaux fondements: information, fiabilité et objectivité. Alarm Info apporte une couverture détaillée de l'événement afin de donner au lecteur les éléments qui l'aident à faire sa propre opinion en toute liberté. Nous ne cherchons pas la concurrence avec les autres médias, mais nous essayons d'expliquer l'actualité autrement. Alarm Info, notre nouvelle plateforme numérique en ligne, est conçue pour être plus moderne et pour offrir une navigation plus facile et plus sûre. ازاي تبقى الاهرام 2025 مؤسسة اعلامية ذكية متكاملة فيها كل الاشياء، فيها البرنت وفيها الالكتروني وفيها الراديو وفيها التلفزيون، وده النهج اللي احنا شغالين عليه. والنهاردة بنضيف لبنة جديدة في هذا الاطار اللي هو الموقع الالكتروني للاهرام ابدو، اللي بيخاطب شريحة مهمة جدا في وقت صعب احنا كلنا عايشينه. احنا دلوقتي في عز الاحداث بتاعت احداث غزة وتداعياتها، مهم جدا ما نخاطبش نفسنا. نخاطب نفسنا ده جزء مهم، لكن لا يقل اهمية عنه ان احنا نخاطب الاخرين، ونخاطب الاخر عشان نوصل له وجهة نظرنا ونفهم برضو وجهة نظره عشان نقدر نرد عليها ونوضح الحقائق فيها. وبالتالي احنا لما النهاردة بنطلق خدمة الموقع الالكتروني للاهرام ابدو، احنا حاطين عليه امل كبير جدا لمخاطبة الناطقين باللغة الفرنسية في مصر وخارج مصر وفي كل دول العالم. بنوصل لهم رسالة الدولة المصرية، بنوصل لهم ما يحدث على ارض مصر من انجازات هائلة في عصر الرئيس عبد الفتاح السيسي، وكيف يمكن ان تكون مصر، او دائما تكون مصر، هي الدولة المحورية الأساسية في المنطقة. Le lancement de notre nouvelle plateforme en ligne coïncide avec la célébration du 30e anniversaire de l'Alarm Hebdo. Tout le long de son histoire, l'Hebdo, le journal papier, a présenté un journalisme spécialisé, différent et audacieux. Nous avons toujours été au cœur de l'événement. Nous entamons aujourd'hui une nouvelle étape dans le monde numérique avec l'objectif de renforcer la complémentarité entre la version web et la version papier. بقول مبروك لصحفي إبدو وبالتوفيق في مرحلة جديدة ووسيلة جديدة. بدل من احنا كان عندنا وسيلة وهي وسيلة الورقي، اصبحنا عندنا وسيلة الكتروني، ومش الكتروني استاتيك، لا ده الكتروني اصبحت داينامكس، يعني الابديت في الخبر لحظي. هدفي الرئيسي ان انا اكون عندي صحافة الكترونية بجانب الصحافة الورقية، لأن وخاصة الصحافة الأجنبية، لأن أنا عملت بوابات لجميع المؤسسات الصحفية، إذا كان أهرام، أخبار، جمهورية، كل المؤسسات الصحفية عملت لها بوابات إلكترونية. فكان مهم جدا أن أنا أعمل برضو صحافة
إلكترونية للإصدارات اللي هي باللغات إذا كان فرنساوي أو إذا كان إنجليش. وبالفعل الحمد لله عندنا الأهرام أونلاين شغال، عندنا برضو الإيجيبشن جازيت شغال، عندنا البروجري شغال. فكان النهاردة لازم يكون إبدو، لأن إبدو صحيفة الأهرام، إبدو طبعا صحيفة كبيرة وصحيفة لها تاريخ. ويعني قلنا نكتمل النهاردة بأن احنا نعمل بوابة تليق بصحيفة إبدو، وطبعا بعد التغيير الاسم الجديد لإنفو، بس هنخليها تبع إبدو برضه. Qui sommes-nous? L'équipe d'Ahram Info est composée d'une dizaine de journalistes talentueux. Ils fouillent chaque jour, minute par minute, les données, interrogent des experts afin d'offrir une lecture claire et inédite de l'actualité. Ahram Info couvre une large variété de sujets, allant de la politique à la science, en passant par l'économie, le sport, le tourisme, la culture et l'actualité internationale. لا يمكن ان احنا نتجاهل الجهد الكبير الحقيقه اللي قايم بيه اسره الاهرام ابدو، وعلى راسها الزميله العزيزه نيفين كامل رئيسه التحرير، وفريقها المعاون والقوي والمشاكس ايضا اللي بيبذل جهد كبير جدا عشان نقدر نطلع في هذا التوقيت وفي المده الزمنيه القصيره ديت وبالكفاءه ديت، مع وعد دائم بمسانده هذا العمل والوقوف وراء بكل قوة حتى تتحقق كل الأهداف المرجوة منه خلال الفترة المقبلة. أتمنى لبوابتكم كل توفيق وكل ازدهار، وأنا على يقين إن شاء الله بإذن الله هتكون بوابتكم من ضمن البوابات اللي هي الكبيرة على مستوى العالم إن شاء الله بمجهوداتكم. وأنا متأكد طبعا، شكر كمان لرئيس التحرير وجميع صحفي إبدو، وبالتوفيق. Notre site web est désormais en ligne. Rejoignez la communauté d'Ahram Info et accès à l'info en continu en Égypte et dans le monde.